Kaşıyı tuhunden atarmaz, toy kotunu yun yıkaşıyır. Hazret toy ya Falastin bana eva. Kine panya atavti kum, lotkum. Takil para navjavanan. Mahazrazay lilla. Toy buçu aşkıtkın kır mehnat. Toy bacı pıl rayı baş. Şu asıl rozgar, agbetes panas bi banay bi yastı. Bar rozgar. Assalamu alaikum. Bu çüz tuhun mezbah irşad ak lakut zemindar. Tu aç çüz bahamud bedi zemindar esnish. Mir sabas esnish. Yuhun farm çüz district pulvam kis. Gamas kuşun ağa. Naupor. Naupor gamas mazem. Bu van panye javanas, panye zemindar es. Sagar fish farming çey karin. Sagar dairy farm çüz besan travun. Sagar poultry çüz besan travun. Sagar sheep besan çüz karun. Sagar vegetable farming çüz besan karun. Sagar barun bag banavun. Mir sobas chiz zaruri ahdis farmas patan yuvar god red ze emis sabak aiti kaji start pan cost farm chi cha karin kyas ki mir sob chi integrated farmer ak aur yimo won sakat me ye sob si gawan mutalik ka suna yus ti ka naujawan chani yus ti mis naujawan as manj sakat ke samanan social media as pat kya to samaj jis ti bani chani business vaire jawan chi ti minza mesan chi farming karin karin Mir sob, ti vento me ye panne farm hi silsil pe kar tak khurte yasi. Ji kya kar me kun wo shat nam nam to pet kar me ye ti ye farming. Ye chita chita. Ye ti an rot to osus ba karan ibtidai. Ibtidai kos zamindari karte ja sta. Na kar hazrat ibtidai hi kar me dan kaash ye ti. Theek. Baral patim sa doyim sa meri aao. Badlana cha. تو مے بدلو ذہن مے دو چھنا سالا بو بناو سبزی بو سو گھر کی بناون سبزی یتھن تہ بناو یا فارمس مز سبزی اچھا ٹھیک بہرحال لاجش ال و ٹماٹر وغیرہ وغیرہ اچھا تو بی این لیبر تہ زتر تو چھ سبزی سز تہ کرن تہ الحمدللہ مے تہ اس یتھن مزور دو بنن تہ لیبر اس تہ اس کام دو بنن تم پتہ اس فارمنگ کرو پتہ سٹار حضرت تم پتہ اس مے یتھ ہنا آب ژکش ات ونان کوشرس مز نیرن مے کور کوما خسان مے کور کوما دا بنو مے بنو حضرت نویل اک اچھا تو یوتھی بن نویل گوس تیار کری تو مے وے چھنا سالا بترا یت مز گاڑ دیول اچھا دیم فارم کچھ گاڑ فارم حضرت دیم کور مے گاڑ فارم ٹھیک حضرت بہرحال آب دت محکمن تہ جان مدد اچھا شکریہ تو فشریزن تہ تم تہ این مے پتہ یور ترم کور مے حضرت پولٹری فارم یت چکات پولٹری فارم کوکر وبدا اس کا دیسی وبدا وان کی ہم نہ ہز بوائلر اچھا بوائلر بوائلر فارم ٹھیک حضرت مے 10 اس نا دیون نمن فارم من اچھا تو ترم کور مے پتہ سورم فارم سے سورم اچھا کور مے صحیح پتہ یہ کیا ستراون کاو ہز گو پش گو رکھ گو پالن گو پالن اچھا ڈیری فارم ٹھیک تکیاز اتھوس مے سوتی اک بنن یت زمینس سمت کھن گو تہ بیوس ساروی کھوتہ بنن دود پاؤ پانس تہ تہ بیس اس دود یتھن کنن تہ کس گاو چھپن کیا رچھان سے حضرت مے اس تمہ سات دویو پٹ کور مے دویو پٹ کور مے سٹاٹ اوٹھن دہم تامت اچھا تہ بہرحال پات بنیوس بہ ڈیلر تہ امک اوہ اوہ مبارک پات بنیوس بہ ڈیلر تہ امک ویری گڈ وان چھس بہ بل تہ ہکن دیت مثلاً یس تہ ضرورت آسہ یسن گاو تراو سہ تہ نش نیت تو بہ رجسٹرڈ ڈیلر تہ بہ وی نبر پہ تہ گاو انان شیم فارمنگ کس کر حضرت شیم کر مے کم از تیر وچ مے اصل اصل قسم اچھا سو یس زن روایتی قسم اس سن کیا مے اون نو نو بریڈ نو بریڈ اصل اصل تہ مین دہ پندہ پٹ کور مے شروع اچھا حضرت آز چھ مے پانچ منزہ پانچ منزہ آج چھ مے پانچ منزہ اللہ تعالیٰ کرنے بس اچھا اللہ تعالیٰ ہس کن شکر البت ات پہ تو اکس روزگار بیٹن تیرن پہ تو بیس مت بیٹن کی نت کی حضرت پولٹری فارمن یہ من تہ میر صاحب اس یہ ہن یہ ویسٹ چھ چاہے سو ون پہ چھ ون گھر پہ ونان ہوئی یہ ڈیکمپوز پیوان کرن ضروری نا تہ تم خاطر بنمت ورمنگ کمپوسٹ یونٹ تہ چھو تہ بالکل بالکل ورمنگ کمپوسٹ تہ چھو گو کلس پہ چھ دہ بس جناب کرن آرگینک فارمنگ یعنی مینس کہ یت چھن دوا پوا چھن یت کی اچھا ٹھیک یت چھن دوا یہ سبزی چھ نہ کی نو سبزی قسم چھ یت بروسلی یہ کر کرو سے انٹروڈیوس یت مزی بروسلی خاص کر کہ یہ ہزی بروسلی یہ کر کرو سے حضرت یہ ہز اس یو کے ایسے
جیمی میٹنگ اچھا تو پتہ اس تی مرکزی وزیر کستان تم دت ہے تھی کرو سا کاما یوتام نا سبزی ول یہ بروسلی بنائن یہ ہسا دی صحیح روزگار تو مے وون تم جیمس مز میٹنگ اس تی مے دپ تم بہس ایز کسان بورڈ کی طرف گمت تور اچھا تو تمو وون دپک ہے بروسلی ہسا دپک ہے بیول ونی مے کت بن بہرحال پتہ دت تمو بیول تو مے کور یہ کاش یہ مارکیٹ اصل مے پانس تہ پتہ کی بہ کیا کر مجھے پتہ کہ بہت زمیندری کر ہاکہ بتہ کھان پہ اللہ تعالیٰ ہس کن شکر تقریباً آن مے پنژہ کھت زیادہ ایوارڈ رٹمت کہ مے نیشنل ایوارڈ شبہ مے یہ چیز بنا مگر سہ دک نا وہ بیاکھ کت اکثر بیشتر کس تہ زمیندار سہ بڑ مایوس دپان مے نسا فائدہ کہین یہ زمیندار کت کن بن ترقی یافتہ زمیندار یہ کیاز مایوس یہ کت کن بن ترقی یافتہ بہت بہ ون تہ ترقی یافتہ مے حضرت لڑکہ جان افسر آ جان کم روپیہ لچھ کھنڈ آن نا تنخواہ لچھا لچھا مگر میں پھر بھی یہ مانتا ہوں میرے ہی ہاتھ اچھے ہیں جو دینے والے ہیں جو دینے والے ہیں اور میں کچھ نہیں لیتا لوگوں سے البتہ میں اپنی سبزی دن میں کم سے کم چار پانچ بندوں کو میں مفت میں سبزی بھی دیتا ہوں تو یہ اللہ کا شکر ہے اور جتنے لوگ یہاں آتے ہیں بیج پنیری کچھ نہ کچھ لے کے ہی جاتے ہیں تو میں سوچتا ہوں مجھے عبادت ہے میں عبادت کے لیے شوق بھی اپنا پورا ہوتا ہے اور عبادت بھی ہو جاتی ہے وہ کت کا بنے سون یہ زمینداری کت کا بن ترقی امہ خاطر کیا کر امہ خاطر کریں کم بہ ون ٹھوٹ تو صاف کت بہرحال یہ تہ اصل لگوا یا خراب لگوا بہس کشرس نیس نسلس دپان لڑکن اپیل پڑھن نوجوانن محض رضا اللہ تھی وچو اس کت کن کر محنت تو تھی بچہ پلرو اس وہد اتن من تھی کت نیون یہ کشیر حضرت تھی یت فلسطین بنوا کن پنو اتو تہ کم کرو حضرت پہ نیوا حضرت یہ سا تہذ کم یہ مین کم وی مے بڑھ مہنی سز کم کی مین عمر دو شیت تری شیت وری مگر اللہ کا شکر ہے کہ مے چھس ون باسان پن پان جوان یہ وجوہات بہت یہ محنت کر شوق اگر اخ جوان ونکس پنس مالس ات روٹ کر یہ فارمنگ صحیح پہ پانے کر نہ کہ موزور تھین سہ بہ دپ نمت تمس روزگار کیا یہ بنے تی ترقی یافتہ جوان یت انٹرسٹ زبردست ترقی کر زمین ونکس فائدہ دہم چیز حضرت اس تیس یت مز کام کر تو آج چھس اصل روزگار اک بیٹس پانس بی بنائے بیس تہ با روزگار صرف محنت صرف محنت شکریہ دوستو یہ میر صوب مے کسان ایڈوائزری بورڈس ممبر تہ تو شکریہ کہ یہ کسان بالکل تم زمیندار یم زن محنت کر بورڈس مزن تو بتس اخ لکٹ مکٹ فارمر ات مزن میر صوبن کتھا تہ شاید سٹھا پسند لجمت امس کھ فارمنگ ونکس کران اہند ون تہ یہ اگر اس ترقی یافتہ بن تیل نوجوانس یہ پانے ہینڈل کریں انڈسٹری ایگریکلچر سیکٹر سے نوجوانس کرن تو یہ من مہس بزرگس ات حوالہ کر جوانوں پکناؤن یہ کارنا برو امید تہ اس انفارمیشن سٹھا پسند آمت دیو اجازت السلام علیکم.